صباح عليكم، مرحبا بكم على chaîne recettes بوجيوت. اسيا تقشيشي نص ميتاز فلا شرايف متيديني اللوبيا كانت فرن اللوبيا غلط غصبانت اين حمان كان السيا اللوبيا استكرشي ونكني تسحبيني بجوين الله الله تيا مرقه حمراء مرقه تزقاخ الله الله تيا voilà. Alors داير ن commencer بسم الله. داي صرت مع لوبيا العشاء à peu près 400 غرام كنيا كل يوم على حسب كنيا ساعة لعبه خميس داي على تركيم شوية ومان على سيني فرون نروند تجات وك à peu près 20 minutes ماشي حاجة مدين توا complètement mais وشوية اكي باش ت contrôler على bien la cuisson تاع حيت كرشيويني parce que طعم كرشيوين طويلة باش هذا هو لوبيا طويل mais ماشي مليح. Voilà, alors دايد نقل تكرشيويني زرتي كرشيويني ممكن تديوي ايوي تنتي dans un état شاون تدينيا الزهري وناس السعدي وصبحيه mais معليش دايما مازال صباح زيك تفات ولاش بزاف قاليكم تخزر مستخش شوية l'éclairage كل mais معليش. المهم les recettes وتشاركم تدي regarde نحشيش نينا الفرطونين هنا وهي ثقشيشين surtout تجديدين نات cuisine تا ما تديك نيجنو من cuisine تاع المبليك سنان تحرشنت الله يبارك mais تديك نيتي جديدين نات cuisine تي 30 ويكل ارواح متاع رذايا اثاني مشي تسالي تدوار تزرم تاع الحشيشين يوم تدوار كل كلشي ذي قلداش بحال voilà دراون دورا كاين extrait كاين كذا مزيان كاين كي داين tellement que ça t'a c'est tout, donc j'ai pas pu tout filmer. زمي غاد filmer كاين كلش. Voilà دي على راسي واحد الخلا خوا مني تسك شوية ريحانين الفرطوني واحد والتاني انا استخدم راها ماشي ترى الحوايج تاعي شاك يوم دلقوينس. Voilà, donc داين خزر اتكوبي غا كي les morceaux مشي تنزمرا وتجارك les morceaux دي مقارن وتقيتيرهم في les partout نا في القشيونه كاين il faut être propre quand on travaille. فانا نخدم الخدمة نقية تزديانت. Regardez تقشيشين si vous avez remarqué على تشكرت دينا باش الكنيسة دي حات تشكرت فكات كيمسا تشكرتني poubelle وتجمع غادي داخل لافابوني وراح تلازيس تعمت وي تمنطو كياليتو parce que زيستا سنتيس لا زار اتسكراتي تتبيان كاين mais plus que ça parce que كي داين كوبير ني un petit peu سوارا كلش voilà زار مشي قلنت voilà زار كساس انت كي الحشيشني ها voilà regarde زعما كيتقلب blanc ديال la nappe ها voilà هكايا ترى تيكرا شي غادي نتعلق غادي وين شوية à peu près dans 20 30 minutes غنتجي واحد 30 minutes. Voilà, donc هادو وين ازين تيويس هكايا voilà لو بيان داين تو كسر تاع ما عندك شي وين يعني des fois خدمت ذاك من même temps كل يوم كطاجيني مانيس mais هكا الواحد. Voilà داير على la sauce ينو la sauce ينو دا شوت ديال المعدنوس واحد يفرنا الروند نجا côté سايغ تيسكرت سايغ البابريكا فلازكا الكمون الملح وحيدي فلفله بركان وحيد الكزبر en poudre ما ساعتين ساعي الغار ساعي غرا ثاني كتب يعني ثاني على لا liste نيكل. Voilà قليخ شوية دي على غاس تيكرشي وين تجا تقلون تاكن وحيد سكرت نيك وحيد درساني c'est vraiment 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 تا كاسينغو شراون تديني je sais pas شاكيون يعني مشيت تخدم mais c'est طريقه يني vous allez jamais le regretter, en plus c'est la plus facile. داير تاع قيس طوماطيش سنف تاع قيس طوماطيش râpée واحد وزين تاع قيس واحد وزين تغنجوت tomate concentrée. Voilà تقشيشي كتبغا وانت دينا ثاني chaque fois c'est تاع دايد وين تيني كاع لنا تما كتبغا وانت les mesures شحال. Voilà داير تنمرق غاز. Voilà قلنت bien تكرشيويني باش تفاضل المقاييس زكاغ ثقيل parce que ما تقليت راه. Voilà اوكي ها بان تي ديك العمريس كش ما تكوزين تشد العمريس تسوق parce que مدينا la vérité تدورت بوزلو في العصبان الكرش الحوايج تاعكم même ست سنطان تاع اللوط mais ماشي لعبه ديك التريسين تن franchement بوزلوف c'est des trucs vraiment تاع لوبياني مدين توا ها زار في قشيش متسرك مع بلا الملح زار مشي تقيم تعقيد تعقيد jamais تقيت فغني دي قشاوني مانيس تفسي لوبياني توزرت تعقيني قيمة complet واش ما تسركم شوية كمان تسركم بلا الملح parce que ما تعلطس الملح حتى تقيك اللوبياني غاسو ثواره mais تستوطيك ديزيناني كلمي دي زار تعقيتي ولي complète regarde ها زريت voilà تيست شنو astuce داغن او فلارا فلاس باش تسوفات الجوازي ما ديف الله الله تتعقيتي من تبديتو. Voilà اثن دايني خزر دايني وا regarde مشيت تفاض الله الله هي راستي في الفلتاز داخل فينا مسعر غا تزقخني قطعه تقصح بزاف نكلوا شولي وتحبين راه قصحان. Voilà اثن voilà monsieur servi. Voilà داير تقشيش نتصمت شوية mais تعمرها parce que داين تشان. Donc المرقاني طوحة تجمد طعم تكرشي وانت المكزيسن شوية لي ذامك. Donc المرقاني تجمد شوية تاع كذا صميط. Voilà. Mais regardez que la sauce كي تشبح vraiment, ça donne envie. تكرشيوني وانت ذدهان. لوبياني surtout تذيك دي قارون j'arrive pas à contrôler la cuisson. تسمع كني تسوغي سوا تكرشيوني قيمة هو انت مليح سوا لوبياني ثوا تفسير سوا ميما تصرف شوية لوبياني وتسوى شوية تكرشيوني. Donc مع تصرف تكرشيوني ذو sont premiers حاشم ذا يطوفيت نتوانت bien باش سنتيرت لوبياني تكمل دي سنت حاشم ذا يطوفيت à juste cuisson اتصوت vraiment كيني تبغي كيني تسحبي تات. Voilà نكي لوبيا تسحبي غير تفسي ضبرتيت هذا تحبات قيمتها قيت دا شوية تفتيك قموش تيرتي قموشي ولاش دلقطن quoi. اعطيكم الصحة الفيديو نوا سعيد فوق. À d'autres recettes, إن شاء الله. Abonnez, j'aime, partage.